بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد ہم پڑھ رہے ہیں الاصول الثلاثہ و ادلتہا، تین اصول اور ان کی بنیاد یعنی ان کی دلائل. تو پہلا اصل ہم پڑھ رہے ہیں اللہ تعالیٰ کی معرفت، رب کی معرفت. ایک تو ربوبیت بھی ہے اس میں آئی کہ اللہ تعالیٰ رب ہے، خالق ہے، مالک ہے، جس کو ہم جانتے ہیں اپنی آیات کے ساتھ، مخلوقات کے ساتھ اور شرعی دلائل کے ساتھ. اور اس کے بعد وہ الہ ہے، معبود ہے ہمارا، جس کی عبادت کے لیے اس نے ہمیں پیدا کیا. اور وہی پہلا حکم بھی ہے کہ اعبدوا ربکم. اور وہ جو عبادت ہے، وہ عبادت کا واحد مستحق اللہ تعالیٰ جو ہے، وہ عبادت جو ہے وہ بہت سی انواع پر مشتمل ہے. عبادت کے بہت سارے اقسام ہیں، جس میں ہم نے دیکھا وہ جو اقسام ہیں جو انہوں نے ذکر کیے تھے. تو اس کے بعد یہ جو کہا تھا استغاثہ، ذبح، نذر وغیرہ، ذلک من انواع العبادہ التی امر اللہ بہا، جن کا اللہ تعالیٰ نے ہمیں حکم دیا. اس کے بعد کہا تھا، یہ جو ہائی لائٹ کر کے ہے وہاں پر موٹا سا، کلھا للہ تعالی، یہ ساری عبادات کس کے لیے ہے؟ اللہ تعالیٰ، 18 نمبر پیج پہ، ٹھیک ہے. وہ ساری عبادات کس کے لیے ہیں؟ کون کون سی جو یہ ذکر کی انہوں نے؟ اب ان کے دلائل بھی آگے دے رہا ہے، ٹھیک ہے، ہر ایک کی چھوٹی چھوٹی دلیل، کیونکہ الاصول الصلاح و ادلتہا، ان کے دلائل بھی، ٹھیک ہے. والدلیل قوله تعالی، اس کی دلیل ہے اللہ تعالیٰ کا یہ فرمان، ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا. اللہ تعالیٰ کی ہی مساجد ہے، اللہ تعالیٰ کے لیے ہی مساجد ہے. یعنی مساجد عبادت کے معنی بھی آتا ہے، سجدے کے معنی بھی آتا ہے، سجدے کی جگہ کے معنی میں بھی آتا ہے، ٹھیک ہے. اور یہ مساجد کے معنی بھی، فلا تدعوا مع اللہ احدا، اور یہ کہ اللہ تعالیٰ کے ساتھ کسی کو مت پکارو. یعنی اللہ تعالیٰ کی، ایک تو اللہ کو پکارو، دوسرا ہے دوسرے کو ہی پکارنا، تیسرا ہے اللہ کے ساتھ دوسروں کو پکارنا، یہ مت کرو، یہ شرک ہے. فلا تدعوا مع اللہ، ہمارے لیے دلیل کیا ہے؟ فلا تدعوا مع اللہ احدا، بس اللہ تعالیٰ کے ساتھ کسی اور کو مت پکارو. یعنی اللہ کے ساتھ کسی اور کی عبادت مت کرو، ٹھیک ہے. اس کے بعد انہوں نے قاعدہ کیا ذکر، فمن صرف منها شيئا لغير الله، جس نے بھی ان میں سے کوئی بھی چیز لغير الله، اللہ کے بغیر کسی کے لیے صرف کی، صرف خارج کی، ہاں یہ شخص تھے اللہ تعالیٰ سے بغیر، لغير اللہ کے بغیر، غیر اللہ اللہ کے بغیر، کون ہے اللہ کے بغیر؟ ہر ایک. اللہ کے بغیر ہر ایک، چاہے نبیین ہو، انبیاء ہو، رسول ہو، ٹھیک ہے، سارے. کسی کے لیے بھی اللہ کے بغیر اگر کسی نے کوئی عبادت، ساری عبادت نہیں، صرف شیئا نکرہ تفید العموم، کسی نے ایک چیز بھی ان میں سے اللہ کے بغیر کسی کے لیے صرف کی، چاہے وہ نیک ہو، چاہے وہ پیغمبر ہو، چاہے کسی کے لیے بھی، ٹھیک ہے، فہو مشرکن، وہ مشرک ہے، کافرن، کافر ہے. یعنی اور یہ مشرکون ہے جو اسلام سے خارج کرتا ہے، ہاں، اور وہ شرک، شرک اکبر، اور کفر، کفر اکبر. والدلیل قوله تعالی، اس کی دلیل بھی کیا ہے؟ اللہ تعالیٰ کا یہ فرمان، ومن يدع مع الله الها آخر، جو بھی اللہ تعالیٰ کے ساتھ کسی اور الہ، الہا آخر، کسی دوسرے الہ، مع اللہ، یعنی ود اللہ، یہ نہیں ہے کہ اللہ کو چھوڑ دیا دوسرے کی عبادت کر رہا ہے، نہیں، کہ اللہ کے ساتھ، یعنی اللہ کی ہی عبادت کر رہا ہے، لیکن اللہ کے ساتھ کسی اور الہ، کوئی معبود جو بھی بنایا اس نے، ٹھیک ہے، اس کی عبادت کرے، اس سے دعا مانگے، لا برہان لہ بہ، جس پر کوئی بھی دلیل نہیں ہے، کیونکہ اللہ تعالیٰ نے کوئی دلیل نہیں کی ہے نازل کسی اور کی عبادت کے لیے، کوئی دلیل ایسی نہیں ہے، نہ شرعی نہ قول. اور اس کے بعد، فإنما حسابه عند ربي، اس کا حساب تو رب کے ہی پاس ہے، اس کے رب کے پاس ہے، انه لا يفلح الكافرون، بے شک کافر کامیاب نہیں ہوں گے، یا کافر کامیاب نہیں ہوتے. تو یہ جو کافر کامیاب نہیں، تو یہاں پر کہا گیا کافر اس کو جس نے اللہ تعالیٰ کے ساتھ کسی اور کو عبادت کی. وفی الحدیث، حدیث میں ہے، الدعاء مخ العبادہ، دعا عبادت کا مغز ہے، مخن، مخن مغز، ٹھیک ہے، سینٹر ہے. یہ جو دلیل ہے، یہ آیت مبارک، یہ حدیث دعا کے لیے، دعا عبادت ہے، دعا کسی کو نہیں مانگ اللہ کے سوا، تو دعا عبادت ہے. اس کی دلیل کیا ہے؟ اللہ کی حدیث، رسول اللہ علیہ وسلم کی یہ حدیث، ٹھیک ہے.
الدعاء مخ العبادت. اس سے یہ حدیث جو ہے نا یہ ضعیف ہے ان الفاظ سے، ٹھیک ہے، سند اس کی ضعیف ہے، لیکن معنی تو صحیح ہے، کیونکہ رسول اللہ علیہ وسلم نے فرمایا اس سے بھی اہم، الدعاء هو العبادة، دعا جو ہے وہی تو عبادت ہے، الدعاء عبادت، ٹھیک ہے، الدعاء جو بیچ میں ہے هو العبادة، اسے ضمیر الفصل، یہ تاکید کے لیے آتا ہے، حصر کے لیے آتا ہے، یعنی دعا جو ہے وہی عبادت ہے. جیسے اگر قرآن میں الا انہم هم المفسدون، اصل میں کیا تھا الا انہم، خبردار یہ جو ہے المفسدون، یہ فاس الا انہم هم المفسدون، یہ جو ضمیر الفصل لائی جاتی ہے یہ تاکید اور حصر کے لیے، یعنی یہی تو ہے، یہی والے لوگ ہیں، ٹھیک ہے، دعا ہی عبادت ہے، دعا العبادہ ہوگی یا دعا مسئلہ. دعا کا ایک قسم ہے اللہ سے مانگنا کوئی چیز، اسے کہتے ہیں دعا مسئلہ، اور دوسرے ہے دعا عبادت. تو وہ حدیث ہے الدعاء هو العبادة، والدلیل قوله تعالی، اور اس کی دلیل اللہ تعالی کا یہ فرمان ہے، وقال ربکم، اور آپ کے رب نے کہا، ادعونی، مجھے ہی، ادعونی، مجھے ہی پکارو، استجب لکم، میں آپ کی استجابت کروں گا، یعنی قبول کروں گا، میں آپ کو جواب دوں گا، یعنی قبول کروں گا، کیونکہ جسے ہم پکاریں گے اگر وہ نہیں سنے گا وہ کیا جواب دے گا وہاں سے، اگر اسے کوئی طاقت نہیں تو وہ کون سا جواب دے، اس کا جواب دینے کا کوئی فائدہ نہیں ہے، ٹھیک ہے. تو اللہ تعالیٰ مجھے آپ پکارے میں ضرور جواب دوں گا اس کی، کیونکہ اللہ تعالیٰ قدرت رکھتے ہیں اس ہر ایک اعتبار سے، ٹھیک ہے. استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی، بے شک جو لوگ تکبر برتتے ہیں، ہاں جو لوگ تکبر برتتے ہیں، ان عبادتی، میری عبادت سے، یعنی جو لوگ میری عبادت نہیں کرتے، یہاں دعا کے معنی، دعا بھی عبادت ہے، جو دعا نہیں کرتے ہیں، عبادت ساری، اور جو دعا بھی نہیں کرتے ہیں اللہ تعالیٰ کی، اللہ فرماتے سید خلون جہنم، وہ جلدی جہنم میں داخل ہو جائیں گے، داخرین، جہنم داخرین، ذلیل ہو کر، ٹھیک ہے، وہ رسوا ہو کر کہاں جائیں گے، جہنم میں. تو جہنم کی وعید اس کے لیے جو اللہ تعالیٰ کو دعا نہ مانگے. ادعونی استجب لکم، ادعونی، یہ عجیب جملہ ہے، ادعونی، مجھے مانگو، استجب، میں آپ کو دوں گا. اللہ تعالیٰ جھوٹ کہیں گے؟ نہیں. کیا کہیں پر کہا ادعو اولیائی، میرے اولیاء کو مانگو، ادعو انبیاء، میرے نبیوں کو مانگو؟ مت کہا، ادعونی، مجھے ہی مانگو. ہاں جیسے قرآن میں وہ بھی آیا ہے، سورہ جو آیات الصیام ہے ان میں بھی آیا ہے نا، وہ جو آیت جہاں پر فرماتے ہیں کہ وَإِذْ قَالَ اِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي. یہ عظیم عظیم ہے یہ آیت مبارکہ. اس لیے دعا ایک عبادت ہے. کوئی کہے گا نہیں اس سے کیا ہوگا، کسی دوسرے سے مانگیں گے، بلکہ شرک ہے. دوسرے سے مانگنا کیا ہے؟ شرک ہے، شرک اکبر ہے. تو دعا عبادت ہے، اس کی دلیل ہے. دوسرے والانابہ، و دلیل الانابہ، انابت کسے کہتے ہیں؟ انابہ یعنی انابت کہتے ہیں رجوع کرنا، جو بار بار کسی طرح سے رجوع کرے. منیب وہ بندہ جس کا دل لٹکا ہوا ہے اللہ کے ساتھ، گناہ ہو جائے کیا ہو جائے، یہ اسی کے دربار میں چلا جاتا ہے، ٹھیک ہے، بار بار اسی کی طرف جانا. تو انابت جو ہے یہ بھی دل، یہ بھی عبادت ہے. قوله تعالى فرماتے ہیں وَأَنِيبُوا إِلَى رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ، وَأَنِيبُوا، اور رجوع کرو، إِلَى رَبِّكُمْ، اپنے رب کی طرف، وَأَسْلِمُوا لَهُ، اور اس کے فرما بردار بن جاؤ. اور کیا ہے کہاں پر؟ اچھا ٹھیک ہے. ودلیل الخوف، خوف کی دلیل، یعنی کون سا خوف؟ ایک ہے طبعی خوف، یہ مراد نہیں ہے. طبعی خوف، خوف کی ایک قسم کیا ہے؟ خوف العبادہ. دوسرا ہے خوف طبعی، طبیعت میں کوئی خوف ہوتا ہے، وہ شرک نہیں ہے. جیسے کہ ابراہیم علیہ السلام بیٹھے تھے تو کچھ لوگ آئے، وہ اصل میں فرشتے تھے انسانی شکل میں، تو ابراہیم علیہ السلام کیا گئے؟ فراغ الی اہلہ، تو ابراہیم علیہ السلام چلے گئے چھپکے سے اپنے گھر والوں کے پاس، سارہ علیہ السلام کے پاس. تو اس کے بعد فجاء بعجل سمین، اس کے بعد وہاں سے ایک بچھڑا لایا انہوں نے موٹا، تو یعنی بن کے، بعجل حنیز جو بھی دوسری جگہ آیا ہے، گرل کر کے، ہاں گرل اس کرا تم دے، تو گرل کر کے ان نے ایک بچھڑا لایا تو کھانے کے لیے ان کے لیے. فقربہ، تو ان نے ان کے سامنے پیش کیا، وہ نہیں کھا رہے. الا تاکلون، کیوں نہیں کھا رہے ہو؟ چلو. فاوجس منہم خیفتا، جب انہوں نے نہیں کھایا، ابراہیم علیہ السلام ڈر گئی اندر سے، یہ کیوں نہیں کھا رہے، کیوں ڈر گئے؟
کیونکہ کبھی مطلب یہ جو واقعہ ہے نا یہ چار پانچ آیت ہیں ان میں بہت سارے فوائد ہیں، بلکہ بعض علماء نے تقریباً 10-20-15 فوائد ان میں سے نکالے یعنی چار پانچ آیات میں مہمان نوازی کے آداب۔ چلو یہاں پر ایک مسئلہ ہے کہ ابراہیم علیہ السلام کیوں ڈر گئے، کیونکہ جس گھر میں جاتے تھے فرشتے، یعنی جس گھر میں بھی اس زمانے میں کوئی دشمن جاتا تھا نا، دشمن کوئی جائے گا کسی گھر میں، اس کو دشمنی کرنی ہے ان کے ساتھ، وہ اس گھر میں کبھی نہیں کھائے گا۔ کیوں؟ وہ کہتا ہے کہ نہیں، میرے اصول ہے، میں اگر کھاؤں گا تو اس گھر میں کھاؤں گا، اگر تو اس گھر کے ساتھ دشمنی نہیں کر سکتے، ٹھیک ہے، مجھے دشمنی کرنے میں اس گھر سے نہیں کھاؤں گا، نمک حرامی نہیں کروں گا۔ آج تو دیکھیے، آج تہذیب یافتہ، تو آج جو تہذیب یافتہ دنیا ہے نا، آج کیا کر رہی ہے، ایک تو مسلمانوں کے ریسورسز لوٹ رہی ہے، ایک تو مسلمان کے ریسورسز لوٹ رہے ہیں، دوسرا مار رہے، ٹھیک ہے، تو یہ آج کی دنیا ہے۔ وہاں ان دنوں ظالموں کے پاس، کافروں کے پاس بھی اصول تھے، ٹھیک ہے۔ چلو، تو ابراہیم علیہ السلام یہ نہیں کھا رہے ہیں تو فاوجس منہم خیفۃ، تو اندر سے وہ ڈر گئے ان سے، ٹھیک ہے، یہ کیوں نہیں کھا رہے، کہیں یہ دشمن تو نہ ہو، ایسا کچھ ہے، ٹھیک ہے۔ تو یہ جو ان کو خوف ہوا، یہ کون سا خوف ہے؟ طبیعی خوف۔ موسیٰ علیہ السلام نے جو جب دیکھا کہ یہ جو یہ ہے ان جادوگر، تو ان نے جو چھڑیاں بھیجی ان کو سانپ بن گئے، تو خیفہ، وہ ڈر گئی، موسیٰ علیہ السلام سے ڈر گئی۔ تو موسیٰ علیہ السلام کا ڈرنا یا اسی طرح ان کا، بلکہ موسیٰ علیہ السلام تو وہاں سے چلے گئے خائفاً، ہاں یہ ترقب، تو وہ تو ڈر گئی نا وہاں سے چلے، وہاں بھی ایک بیوٹیفل سٹوری ہے ان کے نکاح کی، وہ 5-7 آیات، تو وہاں سے چلے گئے تو ڈر کے بارے ہے نا۔ تو یہ جو خوف ہوتی ہے، ہوتا ہے ایک انسان کو جانوروں کا یا کسی کا، طبعی خوف ہے، یہ شرک نہیں، یہ اللہ تعالیٰ نے رکھا ہے۔ کیوں رکھا ہے؟ اس میں بھی فائدے ہیں۔ اگر کوئی بچہ نہیں ڈرتا ہے مطلب آگ سے، تو وہ تو کود جائے گا اس میں، جب ہم ڈرتے ہیں تو ہم بچ جاتے ہیں، ٹھیک ہے۔ تو یہ خوف ہوگا، جیسے کہ ہم جہنم سے ڈرتے ہیں، ہم اللہ تعالیٰ کی، یہ تو ہے ہی، جہنم سے بھی ہم ڈرتے ہیں، آگ سے۔ اب یہ جو یہ ڈرنا ہے نا، ابراہیم علیہ السلام کا یا موسیٰ علیہ السلام کا اور باقی واقعات ہیں، تو یہ طبیعت میں ہے، یہ خوف، یہ شرک نہیں ہے۔ لیکن وہ خوف ہے جیسے کہ کوئی شخص ہے، مردہ ہے، ٹھیک ہے، یہ غائب ہے، اس کا ہم پر اس نظر نہیں ہے، ہم پر کوئی بھی، لیکن ہم پھر بھی ڈر رہے ہیں سر میں، خوف و سر، یعنی کہیں نہ کہیں وہ پیر یا کوئی ولی یا وہ جن کچھ نہ کچھ کرے گا مجھے اس کے لیے ڈرنا۔ پھر اس ڈر کی وجہ سے اس کے لیے عبادتیں بھی کرتے ہیں، جیسے بعض لوگ کسی گھر میں جاتے ہیں، کہتے ہیں اس گھر میں تب تک داخل نہیں ہوں گے جب تک پہلے ذبح نہیں کریں گے، ٹھیک ہے، یا تو چار سائڈس میں یا تو دیوار پہ، کیونکہ اس گھر میں جن ہیں، یہ ہمیں بچائیں گے اگر ہم نے ذبح کیا، تو ان کے لیے ذبح وہ کیا، وہ تو شرک ہے، شرک اکبر ہے، ٹھیک ہے۔ تو اس ڈر کی وجہ سے، اس طرح خوف اندر سے ہی، خوف کسی ولی کا یا ایسے ہونا، یہ شرک ہے، کیا ہے، یہ جائز نہیں۔ تو اللہ تعالیٰ کی یہ جو دلیل ہے، اللہ تعالیٰ فرمایا فلا تخافوہم وخافونی ان کنتم مؤمنین، ان سے مت ڈریے اور مجھ سے ہی ڈریے اگر تم مؤمنین ہو، ٹھیک ہے۔ تو یہ خوف جو ہے عبادت کا سر، تو یہ عبادت ہے۔ ودلیل الرجاء، اور امید ہونا، ہوپ، ٹھیک ہے، یہ تو عبادت کی بنیاد ہے، الخوف والرجاء والمحبہ، یہ تین پلرز ہے عبادت کے، عبادت کے تین رکن ہیں عبادت کے، الخوف والرجاء والمحبہ، ٹھیک ہے، ان کی بہت ساری دلائل ہے۔ تو یہاں پر الرجاء، امید رکھنا، قوله تعالی فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه احدا، فمن كان يرجو لقاء ربه، بس جو شخص بھی اللہ تعالی سے، اپنے رب سے ملاقات کی امید رکھتا ہے، ہوپ، ٹھیک ہے، جس کو یہ امید ہو، فلیعمل عملا صالحا، بس اسے چاہے کہ وہ نیک عمل کرے، ولا یشرک بعبادت ربہ احدا، اور اللہ تعالیٰ کی عبادت میں کسی کو بھی شریک نہ کرے، یعنی کوئی بھی عبادت غیر اللہ کے لیے شرک ہے، عبادت میں رجاء بھی ہے، ٹھیک ہے۔ اس لیے اللہ فرماتے ہیں جو چاہتا ہے، جو امید رکھتا ہے، تو اللہ پر امید ہے، اور یہ تو بہت سارے دلائل ہے کہ اللہ تعالیٰ پر امید ہے، ٹھیک ہے، رحمت کی امید ہے، اور باقی چیزیں غیر اللہ سے رکھنا، یہ امید ہے وہ مجھے کل چھڑائے گا، وہ مجھے ایسا شفا کرے گا، نہیں، ایسا کچھ نہیں ہوگا، ٹھیک ہے۔ لا يقبل منه شفاعة ولا عدل وغیرہ جو آیا ہے، ولا هم ينصرون۔ ودلیل التوکل، توکل بعبادت، توکل کسے کہتے ہیں؟ بھروسہ۔ تو کیا ہے توکل؟ تفویض الامور الی اللہ باتخاذ الاسباب المشروعہ، ہاں، تفویض الامور الی اللہ، اللہ تعالیٰ کو امور اپنے سپرد کرنا،
اپنے معاملات کس کو حوالے کرے؟ لیکن شرعی اسباب کو اختیار کر کے، باتخاذ الاسباب المشروعہ، شرعی اسباب کو اختیار کر کے. کوئی بیمار شخص ہے تو وہ کہے گا نہیں مجھے اللہ شفا دے گا، نہیں، اس کے لیے اللہ تعالی نے دنیا میں رکھا ہے علاج. ما انزل اللہ داء الا انزل له دواء الا انزل له شفاء، جیسے حدیث میں آیا ہے کہ اللہ تعالی نے جو بھی بیماری نازل کی اس کے لیے شفا نازل کی، ٹھیک ہے. اور اس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صحیح مسلم کی جو حدیث ہے کہ گتنو عناکم، یہ جو آپ کے برتن ہوتے ہیں ان کو بند کیا کرو، مشکیزے یا برتن ان کو بند کیا کرو، ٹھیک ہے. رات میں، سال میں ایک رات ہوتی ہے، پورے سال میں ایک ایسی رات ہے جس میں اوپر سے بلا آتی ہے، یعنی اوپر سے بیماری بلا آتی ہے، ٹھیک ہے. تو وہ کسی بھی برتن میں داخل ہو سکتی ہے، وہ ایک ڈیڈ فل ڈیزیز ہو سکتی ہے، تو وہاں سے آ سکتی ہے. تو انہوں نے کیا کہا؟ اپنی مشکیزوں کو بند کرو. ایک انسان کافروں سے چلا، نہیں یہاں تو خطرہ ہے، چلا، لیکن اب گفا کے اندر چھپ گیا، ٹھیک ہے. کون چھپ گئے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ٹھیک ہے. تو بھروسہ تھا اللہ پہ؟ ہاں تھا، لیکن جائز سبب اختیار کر کے. ایسے ہی خود ہی پوچھیں گے، ہاں، کیونکہ لیکن اگر گائیڈ ہے، کوئی کافر ہے وہاں پر، اری عبداللہ بن اری کا وہ جو ہے، تو ان کو گائیڈ بنا کے چلے گئے، خود ہی پہنچیں گے؟ نہیں، سواری تو لے لی ساتھ، خود ہی کھائیں گے؟ نہیں، موسیٰ اور خضر کے واقعہ میں مچھلی تو ساتھ لائے تھے کھانے کے لیے، ٹھیک ہے. تو یہ ساری چیزیں کیا ہے؟ یہ اسباب مشروعہ جو اللہ نے جائز سبب رکھے ہیں، ٹھیک ہے. تو جیسے کوئی کہے گا نہیں میں بیمار ہوں، اب اس نے کہیں سے کوئی تار دیکھی اور باندھ لی یہاں پر، تو یہ جائز سبب نہیں ہے، نہ تو قونی طور ہے، نہ تو یہ تجربی طور پر ہے، اور نہ یہ شرعی طور ہے، بلکہ اس کی شرعی ممانعت ہے، ٹھیک ہے. کوئی بھی چیز پہننے سے اس سے بیماری آپ کی نہیں ہوں گی، ختم. ایک بندہ تھا، اس نے پہنا تھا. کیوں پہنا ہے؟ اس نے کہا وہن ہے، ایک بیماری ہے بازو میں. رسول نے فرمایا کہ اللہ تعالیٰ یہ اور بڑھائے گی آپ کو، ٹھیک ہے، تو وہ نکالو. من علا کا تمیمت فقط اشرک، جس نے تمیمہ پہنا، چلو وہ شرک ہے. من یعنی اللہ کا شے ان وکیل علی، جس نے کوئی چیز پہنی وہ اسی کے حوالے کیا گیا. تو جائز سبب کو اختیار کرنا اللہ تعالیٰ پہ بھروسہ کر کے. یہ جو سبب ہے گفا کے اندر چھپ گئے، یہ گفا نہیں بچائے گی آپ کو، اللہ تعالیٰ بچائے گی، ٹھیک ہے. لیکن یہ سبب ہے، اللہ نے رکھا ہے یہ، ٹھیک ہے. تین بندے چل رہے تھے، بارش آ گئی، بہت بارش، تو وہ کہاں چلے گئے؟ نہیں ہمیں بھروسہ ہے، نہیں وہ چلے گئے گفا کے اندر، ٹھیک ہے. اب وہاں پر پتھر آیا، پتھر نے گفا کو بند کیا، صحیح بخاری کی روایت ہے نا یہ. تو جب گفا کو بند کیا تو اب وہ پریشان ہو گئے. انہوں نے کیا کیا ہوگا؟ پہلے ہٹانے کوشش، نہیں ہٹ رہی ہے، ٹھیک ہے، ہٹانے کوشش نہیں ہٹ رہی ہے، لیکن اللہ کے ساتھ جڑے ہوئے تھے. اس نے اب ہم وسیلہ کرتے ہیں اختیار. ایک نے ایک وسیلہ لایا، ماں باپ کی اطاعت، دوسرے نے دوسرا وسیلہ لایا، میں نے اپنی پھوپھی یعنی چچیری بہن سے یعنی تعلق توڑ دیا، ٹھیک ہے. تیسرے نے کہا میں نے مزدور کی مزدوری واپس دی اور ایڈیشنل احسان کیا اس پر. اللہ تعالیٰ اگر یہ خالصتاً لوجہک اللہ، اگر آپ کے لیے ہی ہے یہ، تو وہ ہٹ گئی. تو سبب تھا یا نہیں؟ سبب اختیار کیا، ٹھیک ہے. تو ایسے ہی سبب اختیار، جیسے اصحاب الکہف وہ باغ چلے، کیونکہ وہاں سارے شرک والے تھے. جب شرک والے تھے وہ اس کو ڈھونڈ سکتے تھے، لیکن وہ گفا بھی میں بھی جا سکتے تھے، کیونکہ سارے بادشاہ سب جان، لیکن انہوں نے کہا نہیں، ایٹ لیسٹ سم تھنگ ہم یہاں پر ہائیڈ ہو جائیں گے. جب وہاں پر پہنچے، یہ ایک سبب تھا، کوئی کھانے کی چیز نہیں سب، لیکن انہوں نے وہاں پر دعا مانگی. تو ایک ہے وہ چھپ گئے کس میں؟ ایک گار، حصی گار. دوسرا ہے معنوی گار، اس میں چھپ گئے. انہوں نے کیا کہا؟ اللہ تعالیٰ سے، ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا. تو اللہ تعالیٰ نے پھر ان کو نیند دے دی، باقی چیز. تو سبب اختیار کیا یا نہیں؟ یا آسمان کے ایسے نہیں آ جاؤ کافر وہاں میں جہاں پر گولیاں برساؤ، مجھے کچھ نہیں ہوگا، ٹھیک ہے. بعض لوگ یہی یعنی بعض لوگ توکل کو غلط سمجھ رہے، ٹھیک ہے. اور دوسرے بندے کہ نہیں ہمیں کچھ نہیں کرنا ہے، ہمیں بھروسہ، یہ توکل ہے، ٹھیک ہے. یہ توکل نہیں ہے، بھروسہ کرنا ہے. لیکن دوسرے کچھ لوگ ایسے ہیں، وہ کہتے ہیں نہیں، یعنی یہ جو کس کا بیٹا ہے، نوح علیہ السلام کا، نوح علیہ السلام کا بیٹا، اسے کہا یہ جو پانی ہے، آج یہاں سے پانی آ رہا ہے، یہاں سے پانی آ رہا ہے. سارے لوگ، باپ نے کیا کہا؟ یا یبنی، کیا ہے؟ ارکب معنا، ہمارے ساتھ. یا بنا ارکب معنا، اے میرے بیٹے ہمارے ساتھ آ جاؤ، سوار ہو جاؤ. اس نے کیا سمجھا؟ یہ جو پانی ہے کیا کرے گا؟ دیکھو ابھی جو پانی نیچے سے آ رہا ہے، سیلاب آئے گا، ہم اوپر والے لیول پہ رہتے ہیں، وہاں پانی نہیں آئے گا،
ٹھیک ہے, جیسے لاسٹ ایئر 2016-14 میں ہے نا وہ سیلاب جو آیا, ٹھیک ہے, ہم گاندربل میں تھے, ہم اس ایریا میں رہتے, وہاں پر سیلاب آتا ہی نہیں ہے. ہمارے لوگ کہتے ہیں یہاں کب آئے گا, کیسے آئے گا, نہیں کیوں نہیں آ سکتا, اللہ تعالیٰ چاہے تو پہاڑ سے ہی آ سکتا ہے, اسی ایریا سے آ سکتا ہے نا. تو لیکن اب کیا ہے, ایک بندہ سوچ رہا ہے کہ یہ جو سبب ہے اسی سبب پہ بھروسہ کر رہا ہے, یہ شرک بن جائے گا. توکل کو یہ سمجھنا بہت اچھی طرح سے ہے, میں تو موٹی موٹی چیزیں آپ کو کہہ رہا ہوں اس میں سے. اب دیکھیے, نوح علیہ السلام کا بیٹا, اس کو کہا آ جاؤ سوار ہو جاؤ, اس نے کیا کہا, میں پہاڑ پہ چڑھا جاؤں, چلے جاؤں گا. پہاڑ پہ کیوں؟ کیونکہ پانی پہاڑ پہ نہیں چڑھتا ہے. جیسے کہ کتنی بار سیلاب آیا یہاں پر, پہاڑ پہ چڑھا نہیں چڑھا. اس نے کہا میں پہاڑ پہ چڑھوں گا, کیوں؟ یا سمنی من الماء, یہ مجھے پانی سے بچائے گا. تو یہ سبب ہے یا نہیں؟ جیسے کہ ابھی آج سیلاب آیا تو ہم کہاں جائیں گے, یہ جائے سبب ہے. لیکن اس نے بھی کیا کیا, لیکن اس نے کہا یہی مجھے بچائے گا پانی سے, ٹھیک ہے, اس نے کہا یہی مجھے بچائے گا پانی سے, ٹھیک ہے. تو جب سبب پہ بھروسہ کر کے, اللہ تعالیٰ نہیں, سبب پہ بھروسہ جس نے کیا تو پھر وہ جو پانی آیا اس نے اس کو ڈبا دیا. یہ میٹیریلسٹک سوچ ہے آج کے زمانے میں بھی, جیسے شیخ الاسلام ابن تیمیہ فرماتے ہیں, بعض لوگ یہی کرتے ہیں. وہ کیا کرتے ہیں, ان کو لگ رہا ہے کہ یہ سبب ہے, بس اس سے ہو جائیں گے. ایسے نہیں ہوتا ہے. میں نے مثال دی, دوا تو کھاتے ہیں, اس نے بھی وہی دوائی کھائی, اس کو بھی ڈیزیز سیم ہے, اس کو آپ لوگوں کو نہیں ہے, چلو چلو ٹھیک ہے, اس کو بھی وہی ڈیزیز ہے, اس کو بھی وہی ڈیزیز ہے, ان کو بھی دونوں کا ایک ہی ڈاکٹر ہے, دونوں کا ایک ہی دوا ہے, دونوں ایک ہی بیڈ پہ ہیں, یہ مر گیا اور یہ زندہ رہا. تو کس نے, اگر دوا کے ہاتھ میں ہوتا تو وہ تو زندہ رہتا ہے نا, ٹھیک ہے. یہ تو سبب پہ ہی بھروسہ کرنا یہ شرک بن جائے گا, ٹھیک ہے. میری صلاحیت میں کچھ بھی کروں گا یہ تو شرک ہے. اور یعنی جو جیسے اس نے بھی کہا تھا کہ یہ جو ہمارے پاس ہے من علم, یہ میرے علم کی وجہ سے, تو یہ سارے اسباب جو ہے نا یہ اللہ تعالیٰ کے ماتحت ہوتے ہیں, یہ اللہ تعالیٰ کے یعنی تحت ہوتے ہیں. تو اللہ تعالیٰ ہی ہے مسبب الاسباب, اللہ تعالیٰ ہی سبب کریٹ کرتے ہیں. جیسے بنی اسرائیل کو وہ فرقن البحرا, ٹھیک ہے, تو وہ چل رہے تھے پانی کے اوپر سے, کیسے جائیں گے, وہ فرقن البحرا, ہم نے دریا کو پھاڑ دیا ان کے لیے, ٹھیک ہے. تو وہ ایک جیسے آج دیکھیں گے کبھی کہیں پر ہمیں پل بنانا ہے, کتنا کام لگتا ہے اس پر, ہے نا, کتنا کام لگتا ہے پل بنانے کے لیے, پھر پانی پہ بھی نہیں پل, ٹھیک ہے. لیکن یہ جو دریا ہے, اس دریا کے اندر سے اتنے رستہ بن گیا, ٹھیک ہے, اور ان کو ہلاک کیا, وہ ہم آپ دیکھ رہے ہیں ان کو وہ ہلاک ہو رہے. جس پانی سے یہ چلے گئے اسی راستے سے وہ چلے گئے, وہ تو ڈوب گئے, یہ ان کو دیکھ رہے, وہ ہم ضرور ان کو دیکھ رہے, ٹھیک ہے. اچھا یہ جو اوپر چلے گئے, تو یہ دیکھیے سبب اللہ تعالیٰ پیدا کرتے ہیں, ٹھیک ہے, اللہ تعالیٰ شکرہ سبب پود. جو بھی جب بھی کوئی مشکلات میں ہوگا نا, تو اللہ تعالیٰ سے امید کبھی نہ چھوڑے. اگر کوئی کہے گا کوئی چانس نہیں ہے, کوئی چانس نہیں ہے, تو اللہ تعالیٰ کے لیے ہر ایک چیز آسان ہے. جیسے اچھا وہ فرشتے جب آئے نا اس کے پاس, ان نے کہا کہ فبشرناہ بغلام علیم, ہم آپ کو ایک علم والے لڑکے کی بشارت دے, بشارت دیتے ہیں کہ آپ کو لڑکا ہوگا. کن نے, کن نے کہا, نہیں یہ وہاں پر ابراہیم علیہ السلام کے واقعے میں, ابراہیم علیہ السلام کے واقعہ میں کس نے کہا, فرشتوں نے کہا ہم آپ کو, جنہوں نے ما خاطبکم ایوہ المرسلون, آپ جو بھیجے گئے آپ کیا. تو اس سے پہلے کہ وہ کہہ رہے کہ فبشرناہ بغلام عظیم, لا تخف, آپ مت ڈرو اے ابراہیم, ہم فرشتے ہیں, ہم آپ کو ایک بچے کی, ان کو جانا تھا اصل قوم نوح کو تباہ, یعنی قوم لوط کو تباہ کرنے کے لیے, وہ خبر دینے کے لیے, لیکن اس سے پہلے آئے ابراہیم کے گھر میں مہمان بن کر. تو انہوں نے کہا فبشرناہ بغلام, ہم ان کو ایک علم والے لڑکے کی بشارت, سورۃ زاریات میں ہے نا یہ, تو بشارت دیتے ہیں, تو اس دیوان سے خوشخبری اخ اولاد بن. یہ جو سارا تھی نا فسکت وجہا, تو اس نے کیا کیا, ایک تو وہ سا, انہوں نے ایک تو چلایا فسکت وجہ بے دو تم پنس ڈیکسٹاس, ارے اتھ کن تم جو بچس یہ کیا دل لگ, ٹھیک ہے. پتہ کیا ونون, عجوز عقیم, ون کت کن بن اولاد, عجوز بڑ واریا, ہنڈرڈ ورش بڑھس میں بن, توج خاندر سان جلدی کر, عجوز عقیم, سیود کت عقیم, عقیم کیا یعنی یہ بانج, یہ ہیکن دت کہین تم چھنا, بس گئے حیران کت بن اولاد. انہیں کہا قال کذلک قال ربک,
یہ آپ کے رب نے کہا تو جب سبب ہی نہیں ہے کچھ تو اللہ تعالیٰ بنائے گا, ٹھیک ہے؟ تو گو سبسی یوت پر بروس کرن چھنہ کہین, سبب جائز سبب تراون تہ چھنہ صحیح, جائز سبب کور مگر دل کے میں سے تھو اٹیچڈ اللہ تعالیٰ صاحب کا پر ہز واقع سارنی واقع اندر سے ہوئی سمجھ سے یوان سارنی اندر سے ہوئی تو یہ گارس اندر چھپے دنوئی کس کس نبی صلی اللہ علیہ وسلم اور اوکر رٹک زہرا تمہن کیا ونبی سمو تم ون ہے نہ یہ بوڑ گار ہے یہ کت پہ امن نظر تمہن پہ نظر یت یہ گار بوڑ یور آسان کہیں تمہوں ون چیز تمہوں کیا کور بیان لا تحزن ان اللہ معنا لا تحزن ڈرو مت ان اللہ معنا اللہ ہمارے ساتھ ہے مطلب کیا ہے یہ گار نہیں ہے اللہ ہمارے ساتھ ہے ٹھیک ہے نہ سبس یوت پہ نہ سبب بالکل ترک جائز سبب بلکہ اللہ تعالیٰ سن فل توکل کیا گو تیل تفویض العمور الی اللہ توکل بوڑھ اخ ٹاپک اخ ٹھیک بلکہ ساری شریعت ام سمجھ ام آئے کرو اور ام پتہ پشراو اللہ تعالیٰ پہ مگر تر مجھ بیاکھ چیز یہ بھی انسان کن سات باسان سبب چھ کہین تن یہ گسان سبب کن سات کیا گسان کل عدم سبب چھ کہین وقت ٹھیک مگر سبب پید کرن وول کس تو وہ تو ہے نا اشتی ون توے اللہ تعالیٰ کن سات سبب کر ختم تاکہ انسان گھس مجبور اللہ تعالیٰ منگنے خطر سمجھ سے اللہ تعالیٰ بغیر کس یہ عبادت کرنا سل بیکل اس یہ کر اللہ و اللہ فتوکلوا ان کنتم مؤمنین اگر تھی توق اگر تھی مومن چھو تیل کرو کمس پہ بروس ومن يتوکل اللہ فهو حسبه یس اللہ تعالیٰ پہ بروس کر سم خطر کافی چھا کافی کن کیا امس ضرورت پہ کن ام پتہ و دلیل الرغبہ والرہبہ والخشوع رغبت چاہت آن کن چیز تکن گھن والرہبہ یعنی کن کھوچن اور ام پتہ تھی کن دون خشوع تطمانس اندر خوف یعنی سہ خوف یم سی انسان ثلان تکن انسان کھوچ سہس یہ ثل تمس نش یہ کھوچ کنس نہ مگر رب العالمین سی انسان کھوچان تم سی کن گھن ٹھیک عظیم خوف قوله تعالى انهم كانوا يسارعون مؤمنا هن صفات كاش كانوا يسارعون في الخيرات خرچن كامن مز كه استم كران سستي ہے سبقت جلدی تسرع ٹھیک ويدعوننا بئس بیچ منگان اسی کت کرن چھ منگان مگر منگا اگ منگون بقلب الله بقلب الله یعنی دل چھ گفل منگان یا رب مے کر یہ عطا پتہن بکش منگان بیا گو مطلب سیریسلی منگون ٹھیک چھ سیریسلی انسان منگ تمہ ہارڈلی اٹیچمنٹ تس سا دل سن منگان تم سن امید تہ نہ نت گھس ہپ دل تسان اللہ تعالیٰ تی کر بیان یم منگان رب العالمینس مگر کت کن رغبن و رحبا رغبت سان بی رحبت سان یعنی یہ ڈر اخس امن اکس اللہ تعالیٰ کن نوان وکان لنا خاشعین اور ہم سن کیا یہ سان خطر خاشعین خوشو کرن وول اختیار گو یت مز آ سیود سمجھ کہ اللہ تعالیٰ سن خطر رغبت اور رحبت اور یہ اسی خطر خوشو اختیار خوشو ڈر اخ کہ ربن انما یخش اللہ من عبادہ زانن والی اللہ تعالیٰ تہذ خشیت گسان صرف تمنی یم اللہ تعالیٰ زانن وول علم وول خشیت ٹھیک یخش اللہ اور یہ خشیت یت اندر جھکاو آس اللہ تعالیٰ سے برونہ کنہ اس نے انسان پن یہ تل تھوت و دلیل الخشیت قوله تعالیٰ فلا تخشوهم واخشون مکھوچو تھی امن تھی کھوچو می یعنی و دلیل العنابہ یہ پور اس و انیبوا الی ربکم و اسلموا له عنابت گو اللہ تعالیٰ کن رجوع کرن توب کی پاٹ اللہ تعالیٰ کن بار بار رجوع کرن و انیبوا الی ربکم و اسلموا کن بقلب منیب آمد قرآن سندر چھنا بقلب منیب و جاء بقلب منیب اور آیا قلب منیب لے کر اور اس طرح اللہ تعالیٰ کے ساتھ آیا گیا بقلب سلیم وہ بھی آیا ہے قرآن میں ٹھیک ہے و دلیل الاس یم سے دل چھ عبادت کم چھ عبادت دل چھ ظاہر اس اندر عبادت گزار آسان مگر اصل چھ عبادت کران دل تہ دل چھ عبادت چھ نا دل چھ کران تعمیر عبادتو سۭتۍ فانها لا تعمل قلوب فانها لا تعمل ابصار ولكن تعمل القلوب التي في صدور صرف چھ انر پیوان اچھنی یوت بلکہ انر پیوان تمن دلن تم کتہ چھ سینن اندر تو محل نظر اللہ ان اللہ لا ينظر الى صوركم ولا الى اجسادكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم اللہ تعالی سن نظر کت پہ
دِلن پٮ۪ٹھ. نَتہٕ چھُ سورُے کینٛہہ وٕچھان, مگر اللہ تعالیٰ کَتھ پٮ۪ٹھ چھُ فوکَس کَران اَسہِ کیٛاہ گژھِ سُدرُن؟ سُہ گوٚو دِل. گوٚو دِلٕچ عبادت, دِلٕچ تعمیٖر چھِ ساروی کھۄتہٕ اہم چیٖز. ٹھیٖک, الکلبو ملک العضا, ٹھیٖک, أمِس چھِ تمام تان ہُنٛد کیٛاہ اِزا سلحل سلحل جسد کُلو اِزا فسد الفسد جسد کُلو اَدٕ تقوا ہوا ہوٗنا, تقوا چھِ یہِ جایہِ. مگر دِل چھِ اہم چیٖز, دِل چھِ عبادت چھِ واریاہ اہم چیٖز. دِل چھُ یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم. یُس قلبِ سلیٖم دی اللہ تعالیٰ نِش, السلیٖم من الشبہات والسلیٖم من الشہوات واللذات, تمامو نِش یُس زَن محفوٗظ آسہِ یِہوٚے چھُ, مگر سُہ آسہِ معمور بالعبادات اللہ تعالیٰ سٕنٛز عبادتو سۭتۍ. ٹھیٖک, یِہوٚے چھُ والذین آمنوا اشد حبا للہ. اچھا, مشرکن ہُنٛد حال ہاں, اشمعزت قلوب الذین کفروا, تِہُنٛد دِل چھُ کیٛاہ گژھان؟ متنفر ییٚلہِ اللہ تعالیٰ سُنٛد ذِکر یی کَرنہٕ. مگر مومنن انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم, تِہنٛدۍ دِل چھِ نرمان. ٹھیٖک ہے, تِمن دِلن چھِ گژھان کیٛاہ؟ تھر تھراہٹ. اور امہِ پتہٕ تِہنٛدیو چشمو کِنۍ کیٛاہ وَسان؟ أچھ. گوٚو یہِ چھُ مومنن ہُنٛد دِل, تہٕ دِل دِل چھُ بُنیاد. دِل کیٛاہ چھُ؟ بُنیاد. تعرض الفتن علی القلوب عودا کعودا عودا عودا. رسول صلی اللہ علیہ وسلم فرمود, دِلن پٮ۪ٹھ چھِ یِوان فِتنہٕ, یِمے آزمٲیش, یِم لذت, یِم باقٕے چیٖز, یِم فِتنہٕ چھِ یِوان دِلَس پٮ۪ٹھ. کِتھ کٔنۍ؟ یِتھ کٔنۍ اَکھ ٹاٹھ آسان چھِ, اَتھ چھِ آسان اَکھ اَکھ تِنہٕ کَلٲیِتھ, پَتہٕ چھِ کَران یہِ بنٛد. یِتھَے کٔنۍ چھِ اَکھ فِتنہٕ پَتہٕ بیٛاکھ پَتہٕ بیٛاکھ پَتہٕ بیٛاکھ, دِل یہِ چھُ گژھان دِل کۄرَپٹ اَمہِ پَتہٕ. ٹھیٖک, پَتہٕ چھُ کُنہِ ساتہٕ بَنان کیٛاہ؟ اَسوَد مُرباد. اَکھ چھُ بَنان کرٛہُن میٚژِ وول, اَکھ کرٛہنیار دِل وول. ٹھیٖک, اور بیٛاکھ چھُ بَنان سفید, ہاں, یُس زَن سفید چٹیٖل کَنہِ ہِنٛدۍ پٲٹھۍ آسان چھُ, صحیح مُسلمٕچ رِوایت. اور اَمہِ پَتہٕ چھِ یُس تہِ دِل یِمَن فِتنَن رَٹہِ پانَس اَنٛدَر, تَتھ پٮ۪ٹھ پٮ۪وان نُقطَتُن سودا, کرٛہنیار چھُ پٮ۪وان تَتھ اَنٛدَر, اور سُہ چھُ بِلکُل ختم گژھان سُہ دِل. پَتہٕ چھُ بَنان سُہ کیٛاہ؟ اَکہِ کَلکوٗزِ مُنَخِیا, تَمہِ لوٹٕکۍ پٲٹھۍ, تَمہِ جَگٕکۍ پٲٹھۍ, یُس زَن دُبہٕ آسان چھُ گوٚمُت. ٹھیٖک, سۄے حالت چھِ تَتھ دِلَس گژھان پَتہٕ. اور سُہ چھُ سُہ دِل, سُہ کرٛہنیار, لا یعرفُ ولا یُنکِر, نہ چھُ سُہ زانان معروٗف کیٛاہ گوٚو, نہ چھُ زانان مُنکَر کیٛاہ گوٚو. یہِ چھُ ختم آسان گٔمٕژ سَرٲے. یہِ چھُ دِلُک یُس زَن کرٛہنیار چھُ. بیٛاکھ گوٚو یُس زَن پاک دِل آسہِ, تَتھ کَرِ نہٕ کٕہٕنۍ. گوٚو دِل چھُ اہم چیٖز. ٹھیٖک, دِل کیٛاہ چھُ؟ اہم چیٖز. اَتھ چھُ واتُن. اور دِل چھُ دِل دِل ہیٚکہِ اِنسان تیٚلے محفوٗظ تھٲیِتھ ییٚلہِ دِل چھِ عبادت کَرِ. گوٚو دِل تہِ چھِ عبادت کَران. یِمَن عبادتَن اَنٛدَر اگر کٲنٛسہِ کانٛہہ شریٖک بَنو, سُہ کیٛاہ بَنہِ؟ مُشرِک. اور چھُ ییٚلہِ أسۍ توحیٖد پَران چھِ, اللہ تعالیٰ سُنٛد ایٖمانیات پَران چھِ, آیات پَران چھِ, یِمو سۭتۍ چھِ أسۍ ہیٚچھان کہِ اللہ تعالیٰ چھُنہٕ شِرک کَرُن کِہیٖنۍ. مطلب یہِ چھِنہٕ جَسٹ کہِ مٔٹیٖریَل آیہِ اَسہِ سَمٕجھ یہِ, بٔلکہِ یہِ چھُ سُہ چیٖز یُس أکِس اِنسانَس واقعی دِلَس اَنٛدَر وَسہِ, اور اللہ تعالیٰ سُنٛد محبت بَڑایہِ, اللہ تعالیٰ سُنٛد رغبت بَڑایہِ, اللہ تعالیٰ سٕنٛز چاہت بَڑایہِ, اللہ تعالیٰ سٕنٛز قُربت بَڑایہِ. یہِ چھُ بُنیٲدی چیٖز. اَسہِ عبادت, اَتھ چھِ بُنیاد نیت. نیت کیٛاہ چھِ آسان؟ ڈِسایڈ کَرُن دِلَس اَنٛدَر کٔمۍ سٕنٛدِ خٲطرٕ. جَسٹ ڈِسایڈ کَرُن دِلَس اَنٛدَر کٔمۍ سٕنٛدِ خٲطرٕ, ڈِسایڈ کَرُن دِلَس اَنٛدَر کیٛاہ چھُ کَرُن. ٹھیٖک, یُس زَن فُقہا وَنان چھِ, معموٗل سٕنٛدِ خٲطرٕ کُس چھُ. گوٚو یہِ چھِ کانٛہہ تہِ نِماز پوٚر, گۄڈٕ کَر ڈِسایڈ کٔمۍ سٕنٛدِ خٲطرٕ. اگر اللہ تعالیٰ بغٲر کٲنٛسہِ ہِنٛدِ خٲطرٕ مۄکلے ییٚتہِ. گوٚو بُنیٲدی چھِ اِنسان گژھِ توحیٖد چہِ نصوٗص پٔرِتھ, اللہ تعالیٰ یِم چیٖز پٔرِتھ, یہِ گژھِ بُنیٲدی طور گژھُن اللہ تعالیٰ ہَس قریٖب گژھنُک خٲطرٕ تیار. توحیٖد چھُ اَصٕل اِنسانَس کیٛاہ؟ اللہ تعالیٰ سُنٛد محبت بَڑاوان. یہِ چھِنہٕ جَسٹ اَسہِ پوٚر یہِ پَتہٕ چھُ أسۍ یِہوٚے کَنجَر ہی تیٚلہِ تہِ, نہیں, بٔلکہِ اللہ تعالیٰ سٕنٛز عبادت کٔرِتھ دِل, یعنی توحیٖد پٔرِتھ گژھِ اِنسانَس اللہ تعالیٰ سٕنٛز عظمت یِن سَمٕجھ, تٔمۍ سُنٛد محبت بَڑُن, تٔمۍ سٕنٛز خشیت بَڑٕنۍ, تٔمِس کُن عِنابت گژھٕنۍ. گۄناہ گوٚو مومِنَس, کٲفرَس گوٚو گۄناہ, تٔمِس کیٛاہ چھِ باسان؟ کیٛاہ چھِ کٲفرَس باسان؟ رسول اللہ فرمو, ییٚلہِ مومِنَس اِذا اذنب العبد, ییٚلہِ أکِس بَندَس مومِنَس گژھان چھُ گۄناہ, ٹھیٖک, سُہ کیٛاہ چھِ سَمجھان؟ فیارا, سُہ چھِ سَمجھان اَنَّہُ تحت اصل الجبل, سُہ چھِ سَمجھان کہِ بہٕ پیوس پہاڑَس تَل. ٹھیٖک ہے, مطلب کہِ أکِس اِنسانَس گوٚو, فار ایٚگزامپٕل, یہِ چھُ ٹھیٖک, أمِس گٔے غلطی کانٛہہ. ٹھیٖک, یُس یہِ غلطی گٔے أمِس, وٕنۍ چھُ یہِ وَدان, وٕنۍ چھُ یہِ پریشان, وٕنۍ چھِ أمِس واریاہ پریشٲنی, مےٚ کیٛاہ گوٚو یہِ. ٹھیٖک, أمِس چھِ أنٛدرٕ کھٹکان أنٛدرٕ چیٖز, أمِس چھِ باسان بہٕ پیوس پہاڑَس تَل, یعنی سَمتھِنٛگ ہیوی کانٛہہ چیٖز گوٚو مےٚ. ٹھیٖک, مگر یُس سُہ ہُہ آسان چھُنہ کٲفِر, سُہ کیٛاہ فٲجُر آسان, تٔمِس کیٛاہ چھِ باسان؟ تٔمۍ کوٚر گوٚو نہ کہ اَنہو اَزُباب اَلہ اَنفہِ, زَن چھِ تٔمۍ سٕنٛز مٔچھ اَکھ بیٚہوان نَستہِ پٮ۪ٹھ یا ڈٮ۪کَس پٮ۪ٹھ. ٹھیٖک, أمۍ دِژ أمِس پھَش, یُتھُے یہِ مٔچھ آیہِ یہِ بیٖٹھ, أمِس سۭتۍ پیٚیہِ بار کیٚنٛہہ باسیٛا, گوٚو یہِ چھِ نِوان گۄناہ لایکلی. یہِ کَرِ زِنا, نو میٹَر, یہِ تھایہِ أکِس رِلیشَن, بیٚکِس رِلیشَن, بیٚکِس رِلیشَن, خاندَر تہِ کَرِ, نو میٹَر, أمِس چھِنہٕ کٕہٕنۍ باسان, نَتھِنٛگ, یہِ چھِ نَتھِنٛگ. مگر بیٛاکھ شخص چھِ, یہِ چھِ باسان اگر کَتھ اُکُن گٔے مۄکلیو, مَسلہٕ مۄکلیو أتی, ایٖمان مۄکلیو أتی. ٹھیٖک, اَکھ شخص چھِ سِگریٹ تہِ, باقٕے چیٖز تہِ, سورُے کیٚنٛہہ, شراب وراب تہِ,
کٕہٕنۍ مسلہٕ. بیٛاکھ شخص چھِ أمِس گوٚو اَکہِ لَٹٮ۪ن کینٛہہ ہٹِس منٛز کانٛہہ بدل اورٕ یورٕے, دوٚپُن مےٚ تَتہِ ٲسۍ ہُم چٮ۪وان, بہٕ اوسُس تِمَن نِش بِہِتھ, وٕنۍ مےٚ وَنہِ گوٚو نہ تہِ سیٖریَسنٮ۪س, گوٚو أمۍ سُنٛد دِل چھُ زِندٕ, أمۍ سُنٛد چھُنہٕ زِندٕ کِہیٖنۍ تہِ نہٕ. گوٚو مومِن چھُ یُتھُے آسان, سیٖریَس آسان, سٮ۪نزِٹِو آسان. رسول اللہ کیٛاہ ٲسۍ تِمَن ٲسۍ گۄناہ گژھان, تِہُنٛد دِل کیٛاہ اوس؟ ساروی کھۄتہٕ عظیٖم, خیر القلوٗب عباد, اوس نہ ساروی کھۄتہٕ بہتریٖن دِل. ییٚلہِ ژارنہٕ آیہِ رسول رسالت خٲطرٕ, گۄڈٕ آو وٕچھُن دِلَن کُن, اللہ تعالیٰ ہَن ژور ساروی کھۄتہٕ دِل مُبارک نبی صلی اللہ علیہ وسلم. بیٚیہِ آو سُہ دِل مُبارک چھَلنہٕ زَمزَم کیٛاہ آو سُہ, بیٚیہِ آو تَنٛدر حِکمت بَرنہٕ. یوٗتاہ پاک دِل, علم نشرح لک صدرک, یوٗتاہ عظیٖم دِل آسنہٕ باوجوٗد نبی صلی اللہ علیہ وسلم, یا مُقلب القلوٗب, دِلَن پھیرَن والہِ, ثبت قلبی علی دینک. ٹھیٖک, یہِ گوٚو ٹھیٖک. اَمہِ وغٲر تہِ ییٚلہِ یہِ منٛگان, بیٚیہِ ٲسۍ یہِ منٛگان نبی صلی اللہ علیہ وسلم یہِ دُعا کثرت سان. اَکھ گوٚو ہمیشہٕ ٲسۍ کانٛہہ نہ رسول اللہ علیہ وسلم یُک سِرو, تِم ٲسۍ ہمیشہِ منٛگان, اَکے ؤری نہٕ کینٛہہ, مطلب عادت زِندگی ہُنٛد. بیٚیہِ کیٛاہ, اَکہِ لَٹہِ دۄیہِ لَٹہِ کثرت سان, کثرت سان یُک سِر. گوٚو طالبہِ علم گژھِ تِم دُعا کَرٕنۍ کینٛہہ یاد یِم کثرت سان یِوان چھِ منٛگنہٕ, یِم نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہٕ منٛگہِ, تِمَن اَندَر چھِ دُعا تہِ. ٹھیٖک, اچھا, رسول اللہ علیہ وسلم ییٚلہِ یہِ دُعا منٛگان ٲسۍ, یِتھ کٔنۍ منٛگان ٲسۍ تِم, تمہِ پَتہٕ ٲسۍ کَران اِنَّہُ لَیُغَانُ عَلَیَ قَلْبِی. سیٖریَسنٮ۪س کیٛاہ چھِ, اِنَّہُ لَیُغَانُ, میٛٲنِس دِلَس پٮ۪ٹھ چھِ کُنہِ ساتہٕ گُنوٗدگی تاری گژھان, حتا کہِ نہٕ گۄناہ نہٕ کینٛہہ. تیٚلہِ تہِ اَمہِ پَتہٕ کیٛاہ چھُ نبی صلی اللہ علیہ وسلم کَران, استغفر اللہ, بہٕ چھُس اللہ تعالیٰ مغفرت آسان منٛگان, استغفر اللہ. استغفر اللہ کیٛاہ گوٚو؟ یہِ چھِ اَصلی سِکِل, یعنی گۄڈٕ پان چھَلُن گۄنہو نِش. استغفر اللہ, استغفر اللہ. گوٚو دِل چھُنہ, یِتھُے اِنسان گۄناہ کَران چھِ, اَتھ پٮ۪ٹھ نُقطہ تُن سودا, کرٛہُن ٹیُک پٮ۪وان. اگر یہِ واپَس آو نہ توبہٕ کوٚرُن, یہِ چھُ وۄتھان واپَس. اگر أمۍ بیٛاکھ گۄناہ کوٚر, اَتھ پٮ۪ٹھ پٮ۪وان بیٛاکھ, پَتہٕ چھِ بَنان یہِ ڈٮ۪ڈ. کَل بَل رانا علی قلوبہم ما کانوا یکسبون. ٹھیٖک, تِمَن ٲسۍ وَنان یِم چھِ قۄران چھِ آیات, قوم گٔے تباہ, یِتھ کٔنۍ گوٚو یِمَن یِمَن گۄنہَن پٮ۪ٹھ چھِ یہِ سزا. تِمو کالو اساتیٖر الاول, پرٛانہِ ہٕنٛز کہانی, نَتھِنٛگ اِٹ اِز نَتھِنٛگ, جَسٹ سٹوری اَکھ. ٹھیٖک, أمِس کیٛازِ چھِ باسان جَسٹ سٹوری, أمِس کیٛازِ چھُنہٕ اَمیُک علم یِوان اَتھِ, أمِس کیٛازِ چھُنہٕ قۄرانَس منٛز یِوان علم, جَسٹ سٹوری اَکھ. ٹھیٖک, أمِس کیٛازِ چھُنہٕ یِوان اَمہِ منٛز اَصٕل سبق سَمٕجھ, أمِس کیٛازِ چھُنہٕ یِوان سبق اَصلی سَمٕجھ. ٹھیٖک, أمِس چھُنہٕ یِوان اَصٕل سبق اَمہِ موٗجوٗب سَمٕجھ کِہیٖنۍ, کیٛازِکہِ أمۍ سُنٛد دِل چھُ ختم. کَل بَل رانا علی قلوٗبِہِم ما کانوا یکسبون, سَمٕجھ چھا یِوان؟ گوٚو یہِ توحیٖد پٔرِتھ, یِم ایٖمانیات پٔرِتھ, اِنسانَس کٔمِس سۭتۍ گژھِ بَڑُن محبت؟ اللہ تعالیٰ سُنٛد, اللہ تعالیٰ سُنٛد محبت, تٔمِس کٕلوز گژھُن, تٔمۍ سٕنٛدِ خٲطرٕ خشیت, یِہوے چھُ اَصٕل توحیٖد. سَمٕجھ چھا یِوان؟ اللہ تعالیٰ وغٲر کَرِ نہٕ یہِ زٕہٕنۍ تہِ پَسنٛد کٲنٛسہِ منٛگُن, پَتہٕ یہِ چھُنا مُمکِن یہِ کَرِ. سُہ اِنسان چھُ بیوقوٗف یُس یہِ لَڑٲے کَرِ, بہٕ کیٛازِ منٛگنہٕ بہٕ غٲرَس, مطلب کیٛازِ؟ یہِ چھُ عجیٖب باسان, یہِ چھُ باسان عقلی منٛز تہِ نٮ۪برٕے, مطلب اَتھ پٮ۪ٹھ تہِ گٔژھ نہٕ کَتھ گژھٕنۍ زٕہٕنۍ, ما گٔژھ پیٚنۍ ضوٚرَتھ. مگر تیٚلہِ تہِ چھِ لوٗکھ أتھۍ منٛز پٮ۪وان, تَوَے چھِ پیغمبر یِوان شریعت ہٮ۪تھ, یَتھ اَندَر توحیٖدَس پٮ۪ٹھ زیادٕ زور چھُ. وۄنۍ دٔلیٖل اِستعان, اِستعانَت گوٚو مَدَتھ مَنٛگُن. اِستِعاذہ, اِستِعاذہ کیٛاہ گوٚو؟ پَناہ مَنٛگُن. اِستِغاثہ, اِستِغاثہ گوٚو مُشکِلاتَن منٛز مَدَتھ مَنٛگُن. اِستِعاذہ یا اِستِعانہ, اِستِعاذہ کیٛاہ گوٚو؟ یا کَنا بہٕ دۄہ أسۍ چھے یوت مَدَتھ منٛگان. دُنیاہَس منٛز چھِنہٕ اَسہِ کٲنٛسہِ منٛگان مَدَتھ. مِثال وٕنی چھِ مےٚ یہِ بیگ تُلُن, بہٕ دَپہٕ أمِس مےٚ کَر مَدَتھ. ٹھیٖک, ہیوٚتا مَدَتھ مےٚ أمِس کِنہٕ نہ؟ دَپان مَدَتھ مَنٛگُن اللہ تعالیٰ, کٔمِس مَنٛگُن مَدَتھ؟ اللہ تعالیٰ. یِتھَے کٔنۍ پَناہ مَنٛگُن اللہ تعالیٰ, اللہ تعالیٰ مَدَتھ مَنٛگُن اور اَمہِ پَتہٕ غٲرَس مَدَتھ مَنٛگُن, اللہ تعالیٰ وغٲر. اللہ تعالیٰ وغٲر کٲنٛسہِ مَدَتھ مَنٛگُن چھِ جٲیِز. کیٛاہ چھِ؟ اللہ تعالیٰ وغٲر کٲنٛسہِ مَدَتھ مَنٛگُن چھِ جٲیِز, مگر تَتھ چھِ شرط. نمبر اَکھ, ییٚمِس مَدَتھ مَنٛگو سُہ گژھِ آسُن نمبر اَکھ زِندٕ, نمبر اَکھ. نمبر زٕ گژھِ آسُن سُہ موٗجوٗد حٲضِر. نمبر ترٛےٚ گژھِ آسُن سُہ تَتھ پٮ۪ٹھ طاقت تھاوان, تَتھ چیٖزَس پٮ۪ٹھ کیٛاہ گژھِ آسُن سُہ تھاوان؟ حیٚن حاضِرُن قادِرُن, حیٚن حاضِرُن قادِرُن, سُہ گژھِ آسُن قُدرَتَن پٮ۪ٹھ تھاوان. اگر نہٕ تَتھ پٮ۪ٹھ قُدرَت تھایہِ, تٔمِس مَدَتھ مَنٛگُن کیٛاہ چھِ؟ یہِ شِرک. سَمٕجھ چھا یِوان؟ یِتھَے کٔنۍ چھُ اِستِعاذہ, پَناہ مَنٛگُن. اللہ تعالیٰ سٕنٛدٮ۪ن اَسماء و صِفاتَن منٛگو, یعنی صِفاتو سۭتۍ منٛگو أسۍ پَناہ. اللہ تعالیٰ سٕے منٛگو أسۍ پَناہ, اعوذُ بِاللّٰہِ, بہٕ چھُس منٛگان پَناہ کٔمِس؟ اللہ تعالیٰ. کٔمِس نِش؟ شیطانَس نِش. مُستعاذ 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 مِنْہُ. ٹھیٖک, اَمہِ پَتہٕ وۄنۍ غٲرَس ہٮ۪کو أسۍ پَناہ مٔنٛگِتھ, ہے مےٚ بَچاو کُنہِ ساتہٕ. ٹھیٖک, کِتھ کٔنۍ منٛگوَس؟ اُمہِ ہانی سٕنٛدِس گَرَس اَندَر ژاو نَفر اَکھ. ٹھیٖک, او اَچھا, یہِ چھُ رَٹُن, یہِ چھُ مارُن. تِمو دوٚپ مےٚ دیُت أمِس پَناہ. نبی صٲب فرمو ییٚمِس أمۍ پَناہ دیُت, تٔمِس دیُت مےٚ تہِ پَناہ. ٹھیٖک, گوٚو تِمو دیُت پَناہ, مگر یہِ پَناہ کُس ہیٚکہِ دِتھ؟ یُس زِندٕ آسہِ, یُس حٲضِر آسہِ, یُس قُدرَت آسہِ. ٹھیٖک, اور حرام کامہِ خٲطرٕ چھُنہٕ پَناہ دیُن کِہیٖنۍ, تیٚلہِ چھُ سُہ تِتھ کٔنۍ تہِ حرام. یِتھَے کٔنۍ اِستِغاثہ. اَچھا, وۄنۍ عزیٖستہٕ اَنتا فَس, ییٚلہِ ژےٚ مَدَتھ ٲسی منٛگُن, کٔمِس منٛگا؟ اللہ تعالیٰ. یہِ کَن آمُت وۄنۍ یَکَنَس تعین. دٔلیٖل اِستِعاذہ کُل اعوذ برب الفلق, ؤنِو بہٕ چھُس منٛگان پَناہ کٔمِس؟ رۄب الفلق, فلقہٕ کِس رۄبَس. ہاں, یِتھَے کٔنۍ کُل اعوذ برب الناس, مالک الناس الٰہی الناس, یُس مالک الناس الٰہی الناس آسہِ تٔمسٕے ہٮ۪کو مٔنٛگِتھ پَناہ, یُس نہٕ یہِ آسہِ کِہیٖنۍ تٔمِس ہٮ۪کو نہٕ مٔنٛگِتھ کِہیٖنۍ تہِ نہٕ.
استغاثة وإذ إذ تستغيثون ربكم فاستجاب لكم مثال تو مدد أسو مشكلات مشكلات من پیمت كہ نفر اس آہو زاری كران اغاثة اللہ فان كن ابن القيم ابن القيم سن كتاب ٹھیک أمس مدد كر گو اس استغاثة مشكلات اندر اس آئے سہ منگن مدد یم سات تھی منگان اسو پنس رب العالمین تم كو تہ قبول و دلیل ذبح ذبح آیت کیا ان صلاتی و نسکی کم سن خطر للہ صرف اللہ کے لیے ہے لام ہاں اختصاص اللہ تعالی سن خطر اور ام بدن برہ کن آیت مارک اندر ذبحس مجھ سا زیز کت چیز آ گو اتسمیہ بیا گو قصد آ گو قصد بیا کیا گو بسم اللہ کم سن ناو دم گو قصد کم خطر دلس مز قصد اراد ون بنن ذبحس ثور قسم آ گو سہ یت تسمیہ اللہ تعالیٰ سند خطر بسم اللہ اللہ تعالیٰ مدد دم قصد تہ اللہ تعالیٰ سند خطر یہ گو ذبح صحیح دم گو سہ یت تسمیہ اللہ تعالیٰ سند خطر مگر قصد غور یہ شرک بالکل شرک ات کن قبرس پہ قبرن پہ ذبح کرنے ول کران تم دن اس پور نا بسم اللہ مگر بسم اللہ سر کیا گھس ات کیا گھس ات الحمد پور ام سوری نماز پر مگر اندر قصد غور سند خطر سہ گھس قبول گو تسمیہ پلس قصد رب سند خطر صحیح دم گو تسمیہ اللہ تعالیٰ سند مگر قصد غیر اللہ شرک تریم گو قصد تہ غیر اللہ تسمیہ تہ غیر اللہ سند خطر ام خود شرک سمجھ ہم ژورم گو تسمیہ غیر اللہ سن قصد اللہ تعالیٰ سن تیل شرک تیل صحیح کہین اوا سمجھ ذبح یہ قسم ذبح تہ کیا عبادت و من السنہ سنتس اندر آمن حدیث اندر لعن اللہ اللہ تعالیٰ سن لعنت ثن کمس پہ من ذبح لے غیر اللہ یم غیر سند خطر ذبح کور و دلیل نظر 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 کیا عبادت نظر کیا گو کھا مسلہ گھس بہ گنڈ یہ نظر مے گوس یہ مسلہ گھن حل سمجھ ہم مے گوس یہ مسلہ گھن حل اور نظر تہ کیا عبادت اگر جائز نظر آن گڑ مز حتہ کہ ان تفصیل ان مسلن سمجھ ہم اللہ تعالیٰ کر بہت مومن ہند صفت و یو فون بن نظر تم وفا کر پور کر کت بن نظر و یا خا فون یومن کن شرح مستطیرا بیش تم تت دہس کھوچان یم دہ شر یعنی آفت مصیبت ہر طرف مستطیرا پھہلت آس سمجھا گو یہ مزن آو سمجھ یم قاعدہ مزن کہ اللہ تعالیٰ سن یز کیا کریں عبادت کس عبادت سارے تمہ من کس مثال دس پانچ دہ یہ چن بلکہ کل ما یحب اللہ و یرضا سہ اللہ تعالیٰ سن عبادت چاہے فعلیہ استن یا ترقیہ استن سمجھا یہ مکلو گڈنک اصل اس سبحانک اللہ الا انت استغفرک و اتوب الیک.